لباتن كنا كوي هو أكاو كي أجسي ولي ما أركي مليون أو لباس أنا سدح سنة شو قيدو إنه أنت هسه قرية أديسان هيو وأنا الله ين حاجات كهات وأنا الله ين واحدة بس عضاء من تشيرين وواحد عويني يا من تشيرين ها بدحوي ما بقول أنا قبل أنا ما أنا ما إيه ما هم بدحوي ريال إيه ما بالقبل يا ليه وي قبرنا رسوي غيبت اللي حلوة ثلاث بار مدة تدوب سنة شو قيدو مالك أنك سوى بحي هرينا وانوش أجي لحية توانكن أو دينا صدها دي باب حسي والله يقولها ميل أن سيارك كقادن شري جنرال أحمد حاشي سنتر هوري أو كتر سنة أقل كي سرع برلمانك الصوماليا هاتن كميد أسياسيين تصوماليات أسيشي وري سيجارة أو أسيي تلفيشن كسي بي اي أيا كقاها اللي أرمها مسوق ماسوقا شركي دوان كدعي مقدشو يسيدو كلام مدحدا ما ملقو بلا جدا ugu horeen ahmed xaanshi senator hore aqalka sare ee baarlamaanka ayaa waxa uu arabka ku dhuftey in qaabka la dagaalamayo musuqmaasuqa ay tahay wax wanaagsan maadaama Soomaaliya wili ay la kaca ku feeso waxyaabo ay ka mid yihiin musuqmaasuq balse loo baahan yahay in si cadaalad ah la dagaalamo si arrinkaasi ay meesha uga baxaan waxaan jeclaan lahaa musuqmaasuqa Soomaaliya afeeyay inuu toogsado boobka iyo foolxumada ka lagu hayo dadka masuuliyiintu ay ku hayaan umada Soomaaliyeed amaanadii loo dhiibtay ay la sugeeyeen ee ay la taqaanay booba hayaan waliba ay tukan hayaan ilaahay ay leeyahay muslim baan nahay haddana ma taqaanay amaanadii aan amaanal ay ahayn ay tahay mid ma taqaanay hantidoodii kale ay ka dhiganayaan taas inay baabadaan jeclaan lahaa waxaan jeclaan lahaa maxaan ku raa waasan inuu u bariyay Soomaaliya oo mida oo hal calan leh oo qiyaado fiican leh oo waddankeed uu amn iyo amaan u yahay taasan jeclaan lahaa musuqmaasuqa boobka hantida ummadda Soomaaliyeed waxa ka dhaxeeya ku tagrifalkeeda lagu leebaa taas baa ugu daran waa midda Soomaaliyeed godka ku riday ومدى Soomaaliya ay u soo xifan laadahay waxa weeye waxa weeye William oo sano dhowr sano joogay oo maxan ku raadahay dadis way yartahay guri taqaan hadda waxa waa isugu faanta socotaada waxa weeye 9 biyaano 10 biyaano guri abaabul dhaxmar laga wada dhisaaya أنا أروح أجيب سيدي وكو كيري في الحياة. سيبا أنا هذا أنت صدق لا سان هاي دول أنت كسور دحشري. يا ما قران هايو. لو أتاكو أكو أكو كي أجسي ولي ما أركي. غيبت اللي حلو أتنات بعد مدة تدوس سنة أشوفي. مالك أنك صوب بحي هرينا وأنوش أجي لحية توانكن أو دينا صدها دي باب حسي والله يقولها ميل أن سيارك كقادة شري هل شري كلمتك هل شري نيجا ما سوق قليل وحيس ما يساسنا ود و نكي دي قرن يسا قرن يسا وحوال ما يسا وقود نقال بغير نقال لغا سمين كربوها كما أنا سمين ما تشعلي كلك مليون أو لو سنة سدح سنة شو قيدو إنه أنت هسه قرية أديسان هيو وأنا الله ين حاجات كهات وأنا الله ين واحدة بس عضاء من تشيرين وواحد عويني يا من تشيرين حتى من مقلة هيا أوردت بس عصا عضاء وقالوا له وحيلا له بوصص بالقوة بنيسان هيا حل رون معها قالوا وحيلا له هاي حتى ده اللي قبل ده بتجي تونه إلا بالله بس أنا الواحد حكومي دونه ده واحد أنا هوس سيد الله سبحانه دونه waxa ugu xun ee qalbigeygu uu aad u karo waxa weeye maxaa ku raadahay qaabka maamul xumada xabtida xaaraanta ee lagu boobahay ee ummada ka dhaxaysay taa weeye dhinaca kale axmed xaanshi oo ahaa senator hore oo ka tirsanaa aqalkii sare ee baarlamaanka ayaa waxa uu sidoo kale hoosta ka xariiqay soo dhaweeyay shirki dhawaan ka dhacay magaalada Muqdisho ee dhaxmaray madaxda dawladda iyo madaxdii hore ee xilalka uga soo qabatay dalka shir baa hada socda xamar waxaa laga hadlayaa madaxweynuhu wuxuu isugu yeeray wax ku oolkii madaxweynayaashii hore iyo ra'iisul wasaarayaashii hore iyo ra'iisul baarlamaanka wixii madaxda soo ahaabay ahaayeen
ونما سومالي أوكي وإن وحلا ويدي ويكون في عنتها وحي ويدين تاس وحي هادين يسوي أنتو من من ويا ده أي ولا تشتغلان وهيبر وما حقولك ما هو بعده برلمان بعد ما كانوا هذا فردي يقول آن برلمان بيسوي صار حياة ما نظام كي بنام بدلي أو عصب أو قرا عصب يقول نقولين بأبور ما حياة ما قرر يا شرعية ده كسوة بحكرت هذا شرعية ده كسوة بحيسة هذا أنا مفهم سري وحي أحيط رقا إلا لا تشتنا هو صحوي لكن دولد إلا لا تشتنا سينا الصحة كوة مدعوين عبد القاسم نوائم وحوصني حوصن تلد على كبحي تلدي سلا نقستو لقاته وحي متقنا واي أبلا عاشق شريف ساسو كلا أحيط لكن ما مضاش كولد أي معمولان بي مثلاً، لكن ترى ذا يق ذلك يق وحسينا يا نلام سينا يا متشرو، وحوي سر يكون درس المال دويت، من حول هذا سر اللوغ اللي جايب عليه، شرع جاب بنينا يا وحاس، متشر شرع وحاب بنينا يا. ومن بين أحمد حانشي سنة ترهور أقل كسراء بارلمانكا أي أوحى وسيدو كلا سي بي اي أشيغي إن مدحدا مامول قبل جدا أي أدق ميان قاب مدحوينيال فدرالا بل سأيهين سيدو هذا القودي مدح قدوميال قبل أه ها مدحوينيال أنا قبل أنا ما أنا ما مدحوينيال ما مامول قبل يالي وي قبرنا رسوي ما قبرنا رسادي وحقرنا يال نيو البعيد ومتقى نوين استمرش تاتشيو مدحوينا نغضان بيض والبعو عالنا يستو بين ويتاس وحكتي راي المتير وإنا النغضان قوبرنا ريس أشتغينا يا قوبر الله وضاس تاسا صح كل خصوة مالية ماشا أي مرة سوى ميل أدك إلهي بانا بدبانين دونا وحكو شيئا هي سومالي تلقو نول معها إيه وان نستيب كو نول مددي سومالي أي سوى شرطي تاريخ ده هوري فوق إلا قح الله ويلك قيل تيرها أي دفاع شري وحد دفاع شري محاك ولا هذا يدات كذا إذا أنت أي صوت ما ده تلاقو جوين شرطه ميل وحلي كشرطه برنامج شو سمين شرطه كان جوين سمين شرطه لما شر لو كابد إيه أنت هالدار كلاك وحيكون هنتين محاك ولا هذا أورد من الله يختمت بأحد ملا إياه ولا يبادين معه تاسع وحي وفي ديسا إن أين سوماليا نقولين سيدا فورحنا حد أيتها أين كسي تشير دوني السوب بدالي دوتو محان كولا هذا نصيب كي شلي بالحان ترتي نصيب كنول خيوه هاي إلهي أنو أسو عين دونو نصرنا إلهي أسين دونو إلهي نوكرتين وما سنت عبد القادر محمد سي بي اي مقدشو.